وتی منی اردو شاعری انت تو بھی یک شعرے ہستے نا کہ کاش میں یہ غزل وتی زبان ماحول نا، زاگی ماحول میں ذرا اردو بیتگا۔ پہلا گپ ایشے کہ ما کراچی ءَ نشتگ بوتے لیاری ءَ۔ مطلب موسٹلی ملٹی نیشنل کمپنیز ہیں، یعنی ملٹی نیشنل کمپنیز ہے، مطلب وتی ریکوائرمنٹ با۔ بالکل۔ اودا ترا ٹائم نہیں۔ نی غزل چون ہے، غزل ہے یک مصرع لکھے، یک شعر لکھے، دومی شعر پدا چی سرا جمپ جا پدا عیسیٰ بلوچ بزگ دگہ ہچی نہ زان۔ شاعری کرتے ہو۔ شاعری وہ نا، شاعری وہ بہت ایزی فیل کرنا ہو۔ ہسٹری میکر بلوچی۔ سلام پلیں دیوان، من شمئے کستر اصغر لال۔ مرچی ما گوں شما دیم پہ دیمی ادب ءِ حوالہ ءَ۔ مئے گونا یک ہنچیں مہمانے کہ آئی ءِ تعلق گوں ادب ءَ ایں۔ آئی ءِ گیشتر سیادی ادبی حوالہ ءَ گوں اردو ادب ءَ ایں۔ آ یک بلوچیں، او آئی ءِ یک بلائیں زندے کویت ءَ گوازینتہ۔ اے حوالہ ءَ مزید آئی ءَ جست کنیں کہ آئی ءَ چہ پیم ادبی دنیا ءَ اتکا، چہ پیم نبشتہ کاری بندات کتا، آ وتی بابت ءَ شمارا وت سرپدی دات کن۔ المی ءَ گوں شما دیم پہ دیم کنیں واجہ عیسیٰ بلوچ ءَ۔ واجہ عیسیٰ بلوچ، ما شمارا وتی دیوان ءَ وش اتک کنیں۔ مہربانی۔ واجہ، گوں شما جست ایں کہ بازیں بلوچ شاعر و ادیباں بندات چہ اردو و پارسی ءَ کتا، رندا وتی ماتی زبان ءَ نبشتہ اش کتا۔ شما ہم بلوچ ئے، اردو نبشتہ کنے، کدی اے بابت ءَ پکر کتگ کہ وتی زبان ءَ نبشتہ بکناں؟ او اصغر جان، من باز کوشش بھی کتا کہ وتی منی اردو شاعری انت تو بھی یک شعرے ہستے نا کہ کاش میں یہ غزل وتی زبان تا گوشت بکتے۔ بلے چی ما گوشت نہ کتا، گوشت نہ کتا، وجہ ایشے کہ میں شروع ماحول نا، زاگی ماحول میں ذرا اردو بیتگا۔ ما پہلا گپ ایشے کہ ما کراچی ءَ نشتگ بوتے لیاری ءَ۔ جی۔ کہ ادا میں اسکولنگ، کالج، پدا یونیورسٹی، پدا ماحول چپ و چاگرد میں ذرا اردو نوشتہ کرتا، اردو دان بیتگا۔ پدا دومی گپ ایشے ایجوکیشن ءَ چہ رند پدا ما شتے کویت ءَ۔ نی کویت ءَ آ وڑا پدا بلوچی ماحول نہیں۔ پرچا ترا اس میں اودا زیادہ لیبر ٹائپ مردم ہے نا، وہ ادبی مردم خاص نہیں ہیں، دو چار بلکہ ترا درا بھی۔ بلے موسٹلی جو ہستیں دگہ قوم مردم باز ہیں۔ نی ما نی بیسیکلی شاعری بھی شروع بیتا کویت ءَ چہ۔ صحیح اگر تو بچارے، پیشنا ما کتا شاعری، آئی من ترا دیما رواں گپ بھی جنا۔ بلے موسٹلی جو ہستیں منی رجحان شاعری پاسوا آتکا کویت ءَ چہ۔ جی۔ پرچا ما ویری، 89 ءَ، 89 ءَ ما شتاں کویت ءَ نا۔ گڑا 89 ءَ چہ ہمیشہ ہنی ما آتکگاں 2018 19 درمیان ہمیں 1.5 سال بھی تقریباً۔ گڑا منی ہمیں وجہ چہ ما اردو جو سے زیادہ مطلب شمئے ایزی فیل کتا کہ پدا دومی گپ ایشے بلوچی روٹس بھی میں گڑا نہیں ہما نہیں۔ پدا میں جو سے ہما اسٹڈی بھی بلوچی ادب ءِ توکا ایک نئے، ما صحیح گوشاں، منی گما ایک شمارا ماحول نہ رستا، ماحول نہ رستا، پدا وتی اسٹڈی بھی نہ بیتا، پدا ما زیادہ ڈنا بیتگے۔ اور دومی گپ تو ہمیں سوال کو نا کہ مطلب کہ بازیں شاعر بیتا، پیسرا بلوچی کتگے۔ ہمیں بلوچ شاعر بوتا کہ پدا اردو کتگے، نوشتہ، پدا بلوچی اتکا۔ اور بازیں نے گل خان نصیر ہوتا چیتا۔ بلے گل خان نصیر بابت ایک گپے جنے نا۔ کہ گل خان نصیر ءَ گوشی فیض احمد فیض ءَ گوشتا کہ تو وتی زبان تا شاعری بکن۔ اچھا۔ انچو ما اش کتا نی بارے چی، بلے میں ایک جگہ وانت منا یاد بھی کہ فیض صاحب ءَ اشی را گوشتا کہ تو اردو تو بلوچی تا شاعری بجن، پرچا زیادہ تو وتی بلوچی یک وتی لینگویج ہے نا، باز واسٹ لینگویج ہے۔ نی اشی سرا تو بکن تو زیادہ بہتر کت کنے۔ ای برل ما وتی طرف چہ گوشاں کہ جاگہ ما وانتگا نی چکا راست ہے، چکا راست نے، اشیا ما تحقیق بکناں درابی۔ ٹھیک۔ اچھا، دگہ جستے چہ شما واجہ، پاکستان، چونکہ شما اردو ادب چہ تعلق دار ہیں، پاکستان شما اردو ادب ءِ باندات ءَ بزاں مستقبل ءَ چون گندے؟ بچار، زبان منی خیال ءَ جو اردو ءِ جو سے نا فیوچر اکا ڈارک نہ، اکا اندھیرا، اکا مطلب اے وڑ نہ۔ پرچا تئی اشی ءِ زبان ءِ دیم روگ ءِ واسطہ یک طرح یک منڈی، یک طرح ضرورت بھی۔ پرچا زبان منڈی ءَ چہ، منڈی اگر تئی دست ءَ، کاروبار تئی دست ءَ، معیشت تئی دست ءَ، تئی زبان دیما رو۔ اے وہ نیچرل فیکٹ ہے۔ نی اردو ءَ را چوشیں منڈی یا چوشیں معیشت، چوشیں چیز خاص گون نہیں، بلے اردو چی، اردو ءِ بینیفٹ ہمیش ایں کہ اردو ءَ ما شما جو سے پنچ صوبہ ہیں نا، بلوچستان ہیں، پنجاب ہیں، سندھ ہیں، ہنو جو خیبر پختونخوا ہیں، پدا نی ایشاں ایک جوڑ کوتا، ایشانی ایک رابطہ زبان ہے۔ نی بس کا پٹھانے نہ بلوچے گپ جا سرپد نہ با، نی اردو اجا اچھی مطلب سرپد بی۔ جی ہو۔ نی اردو پدا ادا ہم نہیں، اردو پدا انڈیا بھی ہستے نا، انڈیا 22 کروڑ آبادی ہے، مسلمان، جی ہو۔ موسٹلی مسلمانانی مذہب، زبان ہے وہ خیر نہیں، جی ہو۔ بلے مسلمان زیادہ اے زبان استعمال کا۔ نی جب تک بقول فیض صاحب ہے نا کہ جب تک رفیع نہ لتا ہے گانا ہستا اردو ہستے۔ ہمیشہ تو شما نا۔ ہندوستان خیر گپ کو، گڑا ما ہندوستان حوالہ شما را گوشیں کہ اردو زبان ءِ شاعری پاکستان ہم بیت تو ہندوستان ہم۔ شما اشانی تہا چے پرک گندے؟ ادے شاعری اردو، ہندوستانی اردو شاعری تہا؟ اچھا۔ اردو بچار شاعری منی خیال ءَ نا تئی خطہ زمین ءَ بھی باز کاؤنٹ کنتے۔ پتہ شاعری ایک سماجی عمل ہے۔ سماج ءَ چہ ہٹ کر کوئی شاعری نہ بی۔ سیدھا گپے۔ نی آئی سماج ءِ اسٹرکچر، انڈیا ءِ سماج ءِ اسٹرکچر اور پاکستان ءِ سماج ءِ اسٹرکچر ڈھانچہ گوشنتش۔ اے دگہ وڑا۔ پرچا پارٹیشن ٹائم ءَ پاکستان اگر الگ بیتا نا، تقسیم بیتا، گڑا یہ انڈیا واسطے لاس بیتا۔ جی۔ پاکستان واسطے گینے بیتا۔ نو گینر نفسیات اور لوزر نفسیات باز فرق بی نا، اس درا شاعری سرا، ادب سرا، درا اثر انداز بینتے۔ جی۔ نی پاکستان تو مطلب خوشی ہے، یک موقع بیتا کہ ملک بنتا، چی بیتا، نی آئی واسطہ یک ہار ہے یا لاس ہے، یک انچے یک مقام بیتا۔ جی۔ نی ظاہر ہے یہ چیز تو آئی تو کا یہ درا بھی نا۔ پدا دومی گپ اش کہ انڈیا ءِ توکا یک وتی مستر یک ہندی زبان ہستیں، جو مطلب آئی نیشنل زبان گوشگ کننتے۔ باقی اردو جو ہستیں، آ وڑا انڈیا ءِ توکا رائج نہیں۔ مطلب دگہ 80% جو ہستیں ہندوآں اودا وا اے وڑ گوشگ نہ بی۔ اور دومی گپ اش آرا سرکاری سرپرستی بھی گون نہیں۔ اچھا۔ اردو زبان آرا انڈیا ءِ توکا سرکاری سرپرستی بھی ہم گون نے، پدا دومی ہبر سے کہ تو اردو تو ہما ایجوکیشن بھی نیست نا۔ ہما ٹرانسلیشن کتابانی، ہما میتھمیٹکس ہیں یا فزکس ہیں، مطلب جاب ویکنسیز یا جاب اپورچونیٹی بھی اردو والا مطلب ادا شما محکم تر گندے اردو؟ نہ، ادا دگہ وڑے، ادا ایشا نیشنل لینگویج جوڑ کتا نا، حالانکہ ما گوشیں رابطہی زبانی۔ اچھا۔ بلے ما ایشانی ہما تھیوری وہ نہ مننے کہ گوشا یک نیشنل لینگویج ہے، یکے زبان ہے بلوچی یعنی پچانی، ما گوشا بھائی وتی بلوچی، پنجابی، سندھی، ایشانی وتی زبان رچ زبان ہے۔ نی اردو ءَ را ما سرپد بیں 74 سال ہیں، بلے منی وتی مادری زبان ہزاروں سال ہیں، ما چون وتی مادری زبان ءَ یلہ دات کنیں؟ جی ہاں، جی۔ ہاں، یک رابطہی زبان ہے تو ایشی ءَ گوشت کنے کہ رابطہی طور پر بھی شریں جوڑ بھی۔ پدا ادا پدا سرپرستی بیتا حکومت ہے، گورنمنٹ ہے وتی اردو ءَ سرپرستی بیتا، اودا نہ بیتا۔ اچھا۔ انڈیا ءَ اے وڑے سرپرستی نہ بوتا نا، گڑا ہمیں وجہ چہ انڈیا کرٹک ایکدم اسٹرانگ ہے۔ شاعری منی خیال ءَ پاکستان ءَ زیادہ اسٹرانگ اچھا۔ ہے۔ زیادہ مطلب نوکے تجربہ بہ گئے، چی بہ گیا۔ جی ہاں، جی۔ نی ظاہر ہے ایشی توکا پتہ چی ہما چیز مطلب پیسرا بھی کوئی چیز تھوڑا کاؤنٹ کرنتے نا، سرپرستی ہم لوٹی، رسالہ ہم درائگ لوٹاں، اخبار ہما حوالہ در بیتے ہیں، گزارش اخبار ہم نیست، کسانے کسانے علاقہ وائز رسالہ در کیا۔ بلے ادا و دگہ وڑے نا، ادا پدا مادری وترا قومی زبان داتگا، ادا پدا حکومتی سپورٹ گونے، درا حالات چی سازگار ہے۔ اچھا، اچھا۔ نی ہمیں وجہ چی کرٹک جو سے انڈیا باز دیم ہے تنقید۔ باقی شاعری منی خیال ہے ادھر زیادہ اسٹرانگ تر ہے۔ منت وار، باز شر وڑی ما سرپدی دا۔ اچھا، چو ما گندے کہ بازے بلوچ کہ استاں کہ آیاں اردو شاعری کتا، او انوں کنگا ہاں بازنے۔ خاص اردو ادب تہا شما گل خان نصیر، عطا شاد و نون میم دانش کجا گندے؟ بچار گل خان نصیر وہ باز مزن نام ہے۔ گل خان نصیر اے نہیں کہ صرف بلوچی زاننت۔ گل خان نصیر ما وانے نا، گل خان نصیر پورا پاکستان توکا چاریں صوبہ مردم زاننت۔ اے ترجمہ بھی بوتا گل خان نصیر۔ پدا عطا شاد ہم وت مزن نام ہے، شریں شاعر ہے۔ اور یہ نون دانش میں گونا اورا، میں یونیورسٹی فیلو بیتا، میں گونا اورے گا وانگا بیتا کراچی یونیورسٹی آ۔ ہم شریں شاعر ہے، مزن دگے بھی ہم کنگا، مرچا بچک درکے اردو شاعری کنگا۔ بل دومی گپ ایشی ہما سرپرستی نیست۔ اچھا۔ مسئلہ ایشی کہ اردو دان دگے بھی جو اردو اسپیکنگ ہے نا، جو مادری لینگویج ہے، اشانی اردو ہی ہے۔ یا دگے منی خیال ہے، منی ہو سکتا ہے، I can be wrong, but منی خیال ہے، یہ بلوچانا یہ توجہ نہ ملی، اے توجہ نہ دیں آئی۔ اچھا۔ اے گوشاں یار، اے لیاری کا ہے، پتہ نہیں بلوچستان کا ہے، اس کو اردو پتہ نہیں معلوم ہے، نہیں معلوم۔ تعصب نگاہ چارگ۔ آ گوشاں زبان مئے مادر، مئے مطلب میراث ہے۔ اچھا۔ بلے چون ہے، شاعری پہ زبان ءَ وا اہل زبان گوشاں؟ اہل زبان، منی خیال ءَ من اے گندگ ءَ ماحول ءَ کہ گوشاں اے دیما وت خیر نہ گوشاں، بلے کہ رویہ انچیں جوڑ بیتا اشانی کہ ایشانا مطلب زیادہ اہمیت دیگ نہ بی۔ شمئے گوما چش بوتا؟ مئے گوما پدا ما چمچہ گیری نہ بی، چے نہ بی، شمئے گوما مطلب، شمئے گوما ہمے سلوک بوتا؟ نہ، منی گوما نہ بیتا، پرچا ما وت نہ رواں زیادہ چے تو ادا اے ماحول تو منی خیال ما 1.5 سال اتکگا ما آ وڑا ایڈجسٹ بھی نہ کتا۔ اچھا۔ بلے اودا کوئٹہ حوالہ بالکل ڈفرنٹ ہے۔ اودا پچا اردو تی ڈومینیٹ نہیں۔ تیسرا مطلب چے نہیں، تو اودا پنجابی ہم ہستیں، بلوچ ہم ہستیں، سندھی ہم ہستاں، پدا انڈین ہستاں، انڈین تے الگ الگ ہما علاقانی مردماں بیا رہے گا، اشے گا، درا مئے تنظیمی بیتگا اودا، اودا اے وڑ نہیں، اودا نفسیات دگرے، ادا نفسیات دگرے۔ من ادا گندگا نا، ادا اے وڑ نہیں۔ ہاں، اگر تو گوشاں میں ایک تنظیمی جوڑ کنا، اردو دانانی گوما نندا، اردو شاعرانی گوما، گڑا ظاہر ہے نخرہ بھی برداشت کنگا۔ اور مئے گناہ منی کلا اے چیز نہ بیتا، من چیا 1.5 سال اترا داشتا تنکہ لیاری حد تک اترا داشتا۔ اچھا، اچھا۔ اچھا، عیسیٰ بلوچ، شاعر ءَ گوں رنگ و حسن ءَ عشق کنگ لوٹی؟ منی خیالا رنگ حسن نا، جی۔ اے شاعری ءِ بنیادی چیز۔ اچھا۔ مطلب شاعر گوشے جمالیات نا۔ جی۔ حسن معنی بیوٹیشن، بیوٹیشن مطلب جمالیات۔ مطلب جمالیات ایک باز مزنیں فیکٹرے شاعری تو۔ ہاں، شاعری تو کا پچا شاعری بیسیکلی یک وہ ایک سماجی فیکٹر ہے نا، سماجی عمل ہے۔ نی سماجی عمل تو کا ترا یک ظاہر ہے یک تی نظریہ بھی، تی سوچ بھی، تی فکر بھی، یہ پلس پوائنٹ ہے۔ جی ہاں۔ یہ تی پلس پوائنٹ ہے۔ بلے شاعری تو کا بیوٹیشن، جمالیات منی خیال ہے باز اہمیت دار ہے۔ اگر تو میں ایک ایگزامپل ترا دیاں، مثال ہے، ہمیشی ہے سراشی ہے۔ بچار یک سینری کا ہے نا، بیوٹیشن، مطلب شام ٹائم ہے، جنگل ہے، روچ بکگ ءَ۔ مطلب غروب بیگ ءَ۔ ہاں۔ پدا ہم سوب سرا بچار، سوب سرا روچ طلوع ہے یعنی، یا انچے کھیت کلیانا، یا سمندر ہے انچے سین ہے۔ یہ جو سے these are called natural sceneries نا، مطلب نیچرل سین ہے۔ نی، یہ جو سے ہرچ مردم میرا دوست بی، جاگیردار ہم دوست بی، غریب ءَ را ہم دوست بی، محنت کش مزدور ءَ بھی، آرام بھی دوست بی، سرمایہ دار بھی دوست بی۔ نیچر جو سے نا، منی خیال ہے یہ کلاس بیسڈ نہیں، بیوٹیشن جمالیات ہے۔ اشی تو کا ترا آرگ پڑی۔ نو یک سینری تو گندگ ہے تو گوشے یار، اشی سینری جاگیرداری بھی گندگ ہے، سرمایہ دار بھی گندگ ہے، یک لٹیرا بھی گندگ ہے، آرا بھی ہم دوست ہے۔ بلے تئی تا خوبی بیگ لوٹی کہ تو اشیا چون دیما آورت کنے۔ یہ سینری چون شاعری لہذا یا نظم ہے یا غزل صورت ہے، جی۔ کوئی صورت ہے تو اسے چون کارے۔ تو لہذا یہ جو سے بیوٹیشن، یہ تئی، اور جمالیات مطلب you are not supposed to borrow from outside۔ ڈنا چی تو مطلب بورو کت نہ کنے، زرت نہ کنے۔ یہ تی توکا چی پیدا بی۔ نی توکا چی تی پدا ما کسانی ہے، چکی ہے، زاگی ہے، تی وانگ، اسکولنگ، یونیورسٹی، تی چپ و چاگرد، تی استاد، تی شاگرد، تی میل ملاپ، تو چے وان ہے، چے نہ وان ہے، درا کاؤنٹ کن۔ نی درا کاؤنٹ کرنا یک وعدے کے، یک وعدے ہو سکتے 30 سال بے یا 40 سال بے، یک وعدے کے یہ بیوٹیشن تی تو آٹومیٹک پیدا بی۔ نی تو ہرچ گپے جنے، ہمیں گپ ترا، ہمیں وڑا تی کرا قائم پیش۔ ہرچ مردم کا آت نہ کنے وڑ۔ یک یہ جمالیات ہے، منی خیال ہے، یہ مزنے فیکٹر ہے۔ جی، جی۔ اچھا، ہر شاعری مطالعہ کنوکیں مردم شاعر بوت کن؟ منی خیال ہے، یہ منی خیال ہے مشکل ہے۔ مشکل ہے۔ شاعری وتی یک طبیعت ہے، وتی یک، اچھا۔ من ترا ایک مثال دیں، یک ما بچک اتیں، منی خیال ما ایک کالج وانگ اتیں نا، ادا یک جلسہ بیگا ادا مختلف تنظیمانی، جماعت اسلامی ہم لوڑا، مئے تنظیم لوڑا، اوری گئے تا، دگہ بلوچ اسٹوڈنٹس، دگہ بازیں تنظیمیں اوری گئے۔ جی۔ گڑا مئے گونا لالا لال بخش رند مئے استاد نا، سیاسی استاد ہے نشتگا۔ نور آسکانی ہم ہمودے، اختر بہادر ہمودے۔ لالا منا کو تو اپنا تقریر کا، مئے بارے آت نا۔ اچھا۔ ما شتاں تقریر کنگا تو یقین کنے مائک سر ما اتکا نا، منی عمر من تو آوڑ نہ بیت۔ سیدھا گپے، منی طبیعت ابھی ہم نیا یہ چیز ہے۔ نی ہما ٹیم لالہ منا حال تھا۔ اے چی ادبی پروگرام یا سیاسی نہ، نہ، پروگرام؟ سیاسی پروگرام، جلسے۔ اچھا۔ نی لالہ منا گو اشی یار تو ادبی لینا بولو تو سیاسی، مطلب سیاسی آواز تک ہمیں کریج لوٹی، کمیں آواز بھی ہم لوٹی، جی ہاں، جی۔ پتہ کمیں بولڈنس ہم لوٹی۔ بالکل، بالکل۔ تئی سافٹنس، مطلب ترا آ لینا زیادہ سوٹ کا۔ بلے ہما ٹائم منی کلام شاعری بھی نہ کو سا، بلے آئی منا ہما ٹائم منا یہ خبر گوشتن تے۔ اچھا۔ تو بہرحال گوشا مقصد ایشے کہ شاعری یک تباہ ہے نا۔ جی ہاں، جی۔ تئی طبیعت گونا چے میل کنتش۔ اچھا، عیسیٰ بلوچ، شما مارا بگوشیں کہ شاعر ادیب گوشگ بی؟ آؤ، بالکل گوشگ بی۔ اچھا۔ شما گیشن پت کنی حوالہ؟ بزر، ہرچ فکر مند مردم ہے، ہرچ سوچوک مردم ہے نا، ہرچ مردم فکر کا سوچی، دنیا چاری، چے بوگا ہے، چے بوگا نہ گئے، نیچرل سین ہے، بیوٹیشن ہے، یہ چیا ہے، کئی پہ کئی واسطے ہیں۔ یہ ایک فکری چیز ہے نا، شاعر بھی ظاہر ہے اے وڑا فکری سوچی۔ نی آ دے گپے کہ آ دے تو کا کلٹک کائن تے، آ کلٹک لائن الگ ہے۔ جی ہو۔ دیگه مطلب لائن کائن تے یا تو افسانہ نگار بھی ہم گوشت کنے، خاکہ نگاری بھی ہم گوشت کنے، شاعری بھی ادب شاعر گوشت ادیب کنے، گوشت کنے شاعر ما۔ اچھا۔ شما مزنے وہدے کوئٹہ گوازینتا۔ اودے ہوں ادے زندگی تہا چے فرق ہیں؟ اچھا، کوئٹہ واقعی ما تقریباً 29 کہ 30 سال کوئٹہ گوازینتا۔ نی اودے لائف بہرحال ہرچی بھی بھی تو اودے نیٹو مطلب تو آئی دھرتی مردم نے۔ اچھا۔ یہ ریالٹی۔ تئی اگر لوگ ادھر لیاری ہے تو بس کے نشتگے۔ جی ہو۔ بلے تئی وتی جگہ ہیں۔ جی ہو۔ یہ لہذا جو سے تو آئی گنا چی مقابلہ کت نہ کنے نا، اودا ماحول دگرے نی، اودا مطلب you are just like a slave۔ نی تو کار ہے، کار ترا زرد۔ نی زرد مطلب موسٹلی ملٹی نیشنل کمپنیز ہیں، نی جی ہو۔ ملٹی نیشنل کمپنیز ہے، مطلب وتی ریکوائرمنٹ با۔ بالکل۔ اودا ترا ٹائم نہیں۔ ٹائم ہچ وہدی نہیں کہ یک جمعرات ملی، ظاہر تو وتی کار مارا بھی وت گشینے، سجل جی ہاں۔ چیز تیار کرنا۔ تو اودا بہرحال اے اسٹینڈرڈ سے کہ ترا فیسلٹیز درست، صفائی تئی گورا استے، اے تئی ورگ تئی اودے صاف ترا ادا چے۔ وانگ ٹائم ترا اودا زیادہ ملی۔ پرچا آفیسا بھی تو کتابیں برت کنے، شپا بھی ہم کائے وانے، پتہ تئی ماحول باز کنجسٹڈ، کسان ہے، مزن نہیں۔ اذا لیاری ہے نا، لیاری تئی چکی گوستا نا، زاگی گوستا۔ یکی تئی لوگا کہ 2 گھنٹہ شو، تئی یکی لوگا کہ 1 گھنٹہ شو، تو وت رو پروگرام 1 گھنٹہ شو، مطلب ترا ایک تک چے نہ ملی، وانگا پاسو دھیان نہ بھی۔ ٹھیک، ٹھیک۔ بہرحال وتی وتی سوسائٹی، آ دگہ سوسائٹی، اے دگہ سوسائٹی۔ من گوشاں ہرچ مردمے وتی نیٹو لینڈ تو ہے نا، وتی مدر لینڈ سرے، وتی جو پیدائشی جائے، اودا زیادہ کمفرٹیبل۔ اچھا، منت وار۔ اچھا، کویت یک ملٹی نیشنل ملک ہیں، دنیا ءِ جتا جتائیں قوم اودا آباد ہیں۔ اودا بلوچ زندگی چون ہے؟ بچار، ہاں، یک سنگتے منی گپے کو کویتا، یہ صرف نہ صرف کویت بلکہ آل اوور the world. اگر تو یورپا بھی بچار، پورا خلیجا بچار، ادا چہ کجام مردم کویتا؟ میں یک چہ ریئلٹی گپے کنا، منی خیال ہے باز کم مردم ہے گوشتا۔ جو ہما مردم rejected member of their society نا، آ وتی سوسائٹی ایک ریجیکٹڈ ممبر بھی۔ موسٹلی ہما مردم رو۔ یہ نہ 100%۔ منی خیال ہے 95% مردم ہمیشہ کہ they are the rejected people of their societies۔ کہ کمپٹیشن کت نہ کنا یا جاب نہ ملی۔ گو کہ جاب ہے، گورنمنٹ کار ہے، یہ بھی صحیح۔ جاب گورنمنٹ طرف بدن، بلے بدبختی میں گورا یہ فیسلٹیز نہیں سا۔ نہیں، ادا نہیں، ملٹی نیشنل کمپنیز کمپٹیشن چاہ رہا نہیں، کمپٹیشن تو کمپیٹ کت نہ کنے۔ موسٹلی زیادہ تر پرسن وہ لیبر رو، گورنمنٹ تھرو اچھی نا، لیبر کلاس روتے۔ چاہے بلوچی بھی بھی، چاہے پنجابی بھی بھی، چاہے سندھی بھی، چاہے ہر وڑے، چاہے انڈیا چے مردم کائن تے۔ بہرحال یہ فیکٹ ہے کہ ہما جو 95% مردم ہے نا، سوری، یہ ادب گما، کتاب گما واسطہ نہ دانا۔ بلوچ۔ کار کو، بلوچ بھی چاہے پنجابی بھی چاہے ہر چی بھی۔ کار کا 10 گھنٹہ، 12 گھنٹہ، 14 گھنٹہ، زر زیر، شپا نانور، پانچ صبح سرا، پدا برو کارا۔ نی 5% انچے مردم جو اسے آ کمے تعلیم یافتہ ہیں، کمے دیما ترا وانندہ ہیں۔ اور اما جو اسے یہ سوشل ایکٹیویٹیز ہیں تو ایجوکیشن ایکٹیویٹیز، سماجی ایکٹیویٹیز تک، اما 5% طبقہ گون، 95%۔ اچھا، اودے مقامی بلوچ جہمنندیں، آہانی مطلب آہانی رجحان چو استیں ادب ءِ نیمگا؟ کوئٹہ۔ کوئٹہ جندے۔ کوئٹہ ما شروع شروع شتگا تھا نا، ہما ٹائم صدام حسین نیاتکگا۔ جی ہاں۔ صدام حملہ کو نا 89 90۔ گڑا منا یاد بھی من کوئٹہ شتا ہما ٹائم، گڑا منا انور بھائی جان بلوچ اتحاد ہے نا، انور بھائی جان منا لیٹرے بھی دا۔ جی ہاں۔ اور یک لیٹرے منا لالا لال بخش رندا بھی دا۔ جی ہاں۔ لالا لال بخش رندا منا ڈاکٹر واحد بلوچ، ہمائی نام ءَ داتش۔ اشیا انور بھائی جان ءَ منا دا بلوچ تنظیم ہستا، او کوئٹہ سک مطلب شر۔ ہما جو درا بلوچانی بلے اودا چے نے سوشل پولیٹیکل ایکٹیویٹیز نے، چشیں چی نے، ہما ادبی حوالے چے بھی آ بھی بزگ چے ہما لوور کلاس ہما جو وانگ ہے نا، محنت کشاں۔ جی ہاں۔ نی بہرحال ایشانی محنتانی توکا پرابلم بھی، چیزیں بھی، کمے سوشل ٹائپ کار کتگا بلوچ سیادہ۔ گڑا ما ہمائی گور ملتا ہوتا، پدا ما شانی تنظیمہ بھی جوائن کو، دیگہ راہ نہ، اے مردم کہ شاں ایز اے بلوچ حوالہ کار کتا، اے ہمودے مقامی بوتگا یا نہ، اے نیمگے؟ نہ، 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 مقامی نہیں۔ یا بلوچستان، ایران طرفا چے بوتگا، یا ادا میں پاکستان، ادا بلوچستان چے، یا کراچی چے، ہمیں بوتگا۔ ادا مقامی نہیں، مقامی وہ ہستیں بلوچ۔ جی ہاں۔ بلے آرا بلوچی گوشاں۔ بلوچی۔ بلوچی آن کا چے نیست ہے نا، زبان تو عربی تو کا۔ ٹھیک۔ بلے آ وا شانی ما کانٹیکٹ بھی نہیں، نندو پادا بھی نہیں۔ اچھا، عیسیٰ بلوچ، شما ادب و مذہب ءَ جتا جتا کت کنے؟ منی خیال ءَ ادب مذہب ءَ چہ بالکل الگ ہے۔ الگ ہے۔ مذہب تی ذاتی چیز ہے اور ادب تا بے ادبی بھی بھی اور مذہب تا بے ادبی نہ بھی۔ اچھا۔ سیدھا کہ مذہب ایک مطلب اسے کہ تو ادب باؤنڈری لیس ہے، یہ باؤنڈری نہیں۔ مذہب پدا ایک باؤنڈری داری، یک عقیدہ ہے نا۔ جی ہاں۔ اشیا چہ دو دیما مرو۔ نی مذہب، ادب تو اے وڑ نہیں۔ مطلب شاعری بھی بھی یا ادب بھی بھی، کوئی بھی چیزیں بھی، نہ تو تی ذات واسطہ بکن، منی خیال ہے، نہ تو ثواب واسطہ بکن۔ نی مذہب بیسڈ ثواب اثر ہے نا، عقیدہ اثر ہے۔ جی۔ نی ادب تو اے چیز نہیں، بلے مذہبی شاعری تو شاید بنائے نے، کت کنے، یہ نہیں کہ تو کت نہ کنے۔ بلے زیادہ دیر پا نہ پی، زیادہ چی منی خیال ءَ بوت نہ۔ شمئے نگاہ جتا جتا۔ جدا جدا ہے۔ جی، جی۔ اچھا، شما شاعری ءَ ابید نثر نبشتہ کنے؟ او، نثر ما نبشتہ کتا بلے باز کم۔ کم۔ او، ما لہتیں کتاب اتکگاں، کوئٹہ میں سنگت بیتگاں، انہیں کتاب سرا ما تبصرہ لکھتا۔ اور دگہ ہمیں چی لہتیں غزل منا نظمے بیتا، غزلے بیتا، ہمیں منا پسند اتکا، آئی سرا ما وتی کمنٹس لکھتگاں، مطلب تبصرہ کتا شی سرا مضمون ٹائپ ہوں، شرم۔ جی۔ بلا ہمیں ما یک دو منی کلا افکار بھی چھاپے تا نا، اشی افکار رسالہ بھی داتگاں۔ بلے دومی کدی کدی منی چی کایاں منا سبجیکٹ ذہنا کہتے، ما وت لکھاں، ایر کنانے وتی گورا۔ بلے نہ زیادہ، نہ زیادہ منی رجحان جو سے شاعری پاس۔ منی خیال ما زیادہ فیل ایزی کنا شاعری تو کہو۔ اچھا، شمئے غزلانی تہا ہم نظم رنگ گندگا کیت۔ منی ہمے گپا شما اتفاق کنے؟ من 100% اتفاق کناں وتی۔ اے گپا صرف تو نا، اے گپا منی کوئٹہ جو سنگت ہے نا، جی۔ یا جو منی شاعری وانتا یا منی شاعری دیستا یا منی کتاب سرا شاں تبصرہ بھی کتا، لہتے انڈیا سنگت۔ جی۔ منا ہم گشاں گشی یار تئی غزل جو سے نا نظمیہ رنگ ہے۔ اچھا۔ اور پرچا منی اولی کتاب اتکگ نا، آئی توکا منی درا نظم، آئی تا غزل و نہیں، تقریباً دو غزل، چار چار پنچ پنچ شعر والے ہیں۔ جی۔ باقی موسٹلی I درا تو نظم۔ اور منی جو وتی استاد بیتا کوئٹہ استاد نا، مطلب اشی کہ منی گونا نندگ پادگ بیتا، آئی گونا وت نظمیہ شاعر بیتا۔ اور منی وت پدا ہرچی من وانتگ، ہرچی منا دوست اتکا شاعرانی توکا، آ بیسیکلی بنیادی طور پر وت نظم شاعر بیتگا۔ بلے آ سوال دیما بلکہ کائے من ترا گوشاں۔ بلے منی واقعی تو صحیح گوشے کہ منی شاعری توکا جو سے نا نظمی آہنگ زیادہ ہیں۔ زیادہ ہیں۔ غزل بھی ما لکھا نظمی انداز سرا۔ پرچہ نظمی تو لکھے نا، یک پورا پہلا مصرع چے، اول مصرع چے بگر تا کہ آخری مصرع تک نا، یک وڑا کہتے، یک ڈیزائن، جپ نہ جا، انگو آنگو نہ رو۔ نی غزل چون ہے، غزل ہے، یک مصرع لکھے، یک شعر لکھے، دومی شعر پدا چی سرا جمپ جا، پدا ادا، اے خیال غاری، اے خیال غاری۔ شعر اے لوگ ہیں، بلے نہ، جو نظمیہ شاعر ہیں، ہاں، اے چیزاں کت نہ کن۔ آپ پدا ہمیشہ چے ریلیٹڈ سبجیکٹ زیری۔ پدا جوڑ کنتے آپ۔ جی، جی۔ گوشنت کہ وشیں توار شاعری ءِ سینگاریں۔ شما موسیقی ءِ گوشدارگ ءِ شوق دارے؟ موسیقی منا سک دوست بی۔ موسیقی منی خاندان توکا بھی موسیقار ہستاں، منی مطلب گوار چوکا تقریباً کہ شوکت سبزل، ممتاز سبزل، جی، منی وتی گوار چوکا، استاد خالق داد بیتا، میں ہم سیاد ہے نا۔ جی، جی۔ پدا ما شوکت سبزل گونا منی کسانی ما شانی لوگ بیتگ نا، شوکت سبزل جنے۔ پدا ما ہرچ وہدی اشیا شوق بیتا۔ اے کلبا گشتا شتا، ہرچ بلوچ ستار، استاد ستار کلب۔ ہاں، شفیع لوگا ما شتگی، شفیع لوگا ما نے لال بخش شتگی، ما گل خان نصیری کیسٹ کنگا۔ مطلب اسے کہ نثار بزمی، شوکت استاد نثار بزمی۔ اشی لوگا ناز محمد ہم شتگی ما۔ شوکت سبزل ہے۔ شوکت سبزل ہے۔ گڑا اشی گونا ما بل ظاہر ہے، اشا سکتا، ما وا ایوڑ نہ سکتا، بلے منا شوق بیتا۔ رندا پدا ما باز کیسٹ بھی جمع کتا، مطلب شرے شرے فلم چارگ بھی من شوق بوتا، منی وتی پتارا بھی فلم چارگ سک شوق بوتا۔ میں پورا فیملی جو ہے نا۔ پارگی وقت گیشتر کیا گوش داریں؟ ما موسٹلی منی جو سے فیورٹ سنگر وتی محمد رفیع، محمد رفیع۔ لتا منگیشکر، ایون میڈم نورجان، مہدی حسن، بلے منی جندا را نا رفیع صاحب زیادہ۔ بلوچی تا شما کیا گوش داریں گیشتر؟ منا سک جاڑک کا آواز سک دوست۔ جاڑک ہے۔ ہاں۔ اچھا۔ منی جندا را جاڑک ہے، ما آواز ما کوئٹہ بھی من کہ گاڑی واڑی بوتا نا کمپنی رہتا، جی۔ وہ جاڑک ہے کیسٹ منی کرا بیتا۔ اچھا۔ ستار ہے، جاڑک ہے، جاڑک ما سک دوست کے۔ اچھا، شمے انگت چچو کتاب چاپ و شنگ بوتا؟ واجہ منی دو کتاب چاپگ بیتا۔ اچھا۔ یکی 2008 شعری مجموعہ ہے نا، آئی تا موسٹلی نظم، زیادہ نثری نظم، بلے کچھ پابند نظم بھی ہستاں، آزاد نظم۔ یہ 2008 چاپگ بیتا، ایشی نام ہستے لفظوں کی پھوار۔ لفظوں کی پھوار۔ پر دومی کتاب منی آتکا 2015۔ اچھا۔ سفر پہ خوشبو نکل رہی ہے۔ ایشی توکا غزل بھی ہستیں، پابند نظم بھی ہستاں اور نثری نظم بھی ہم ہستاں۔ انی منی پدا سیمی کتاب چاپگ بوگ ءَ، من تقریباً ایشی ءِ کمپوزنگ تیار ہیں، باقی ماہ 15 روز توکا منی کلا یہ بھی ہم بیتے ہیں۔ یہ سیمی کتاب ءِ نام ما کرتا افتادہ زمین۔ افتادہ زمین۔ ہاں۔ اچھا، منتوار۔ ما ادا گندے کہ شما برے سیاسی، برے چاگردی و برے ادبی گلاں گوں ہمراہ ہے۔ کویت ءَ ہم شمے ہمے وڑی سرگرمی بوتگ؟ بچار، کویت ءَ چہ روگا چہ پیشتر نا، موسٹلی ما ہما جگہ نشتگیں لیاری ءَ، لیاری موسٹلی سیاسی گڑھ بیتگ۔ مئے ٹیم ءَ نا، ہرچ وہدی جلسہ جلوس ہمے چاکی وڑا چوکیں ادا نا، جلسہ باز، جی۔ باز مشہور بیتا ہمے سیاست حوالے سے۔ سیاست و بائیں بازو سیاست۔ لیفٹ رجحان زیادہ بیتا، رائٹ اسٹارٹ زیادہ لیفٹ رجحان۔ اور ما ہم سیاست ءَ انوالو بیتگیں، پدا مئے سیاسی استاد لالا لال بخش رند بیتا۔ ایشی ءِ گونا پدا یک ادبی تنظیمے بیتا کہ عوامی ادبی انجمن۔ عوامی ادبی انجمن ہما ٹائم نور محمد شیخ ایشی ءِ سیکرٹری جنرل بیتا نا، رمپا پلازہ، کمرہ نمبر 15، اے تیسری منزل منی خیال ءَ، کمرہ نمبر 15 من انگت یاد ہے۔ ہم ہرچ منتھلی نا 15 روزہ بیتا۔ 15 روزہ جو سے ایشی ءَ ما جلسہ، ایشی ءَ ادبی، کریٹک ادبی بیتا، تنقید بیتا زیادہ۔ بلے ما شتگیں ایشی ءَ اور بیتگیں۔ اور اے پولیٹیکل ایکٹیویٹیز ءَ چہ مطلب ہو سکتا ہے ہما ٹائم مئے توکا ایک شاعری جراثیم بیتا جو من ترا پیسرا گپ جا کو لالا من گوشتا تو برو ادبی لین سائیڈ نا۔ بلے ما وت پجا نیارتا کہ اے چی، اے چی نے، بلے یک من ترا یک حالے دیاں، 82 ءَ منی خیال ءَ 83 ءَ، 82 ءَ ما بچک اتیں نا، ما خالجہ وانگ ءَ اتیں، ما یک فلمے جوڑ کو۔ اچھا۔ ہاں۔ فلمے جوڑ کو، فلم ءِ نام ہستا دو معصوم۔ دو معصوم۔ ہاں، اسکرپٹ بھی مئے بچکا لکھے، اے ایکٹنگ بھی مئے بچکا کتگا، اے نغمہ نگار ما بوتگا، ما سئے گانا ایشی تو ہم نوشتہ کتا، بلے ہما ٹائم ما شاعری اے وڑا نہ ہوتا۔ بلے مطلب گانا من لکھتگاں، سچی منا یاد ہے۔ موسیقار ہمے شوکت سبزل بیتا۔ اچھا، گڑا اے فلم ءِ جند چون امام بخش مجنو پدا اشی گلوکار بیتا۔ اے ما ریلیز کو فلم ءَ، مطلب مگر ہما فیسلٹیز وا نہیں۔ انچے کیمرہ بیتا، کیمرہ ما دیدک سیٹ چکا تا نہیں، دیدک سیٹ اشی ہے۔ ہما جون جولائی ماہ ءَ فشری کار ہے بند تا، اشان کا کیمرہ استا، اشی فلم بنائے نہیں، مگو بہنے۔ گڑا میں دا گھوڑا بھی ادا چے ہشت نو گھوڑا کابو آئٹا پہ فلم بنائے۔ اے ہشت نو گھوڑا بھی شواز کو، اودا شوٹنگ آ شوت۔ تقریباً 2 ماہ شوتگ آتکگیں۔ اے شوٹنگ واسطہ ہما پسٹل مسٹل ہما گن ون بنائینتگ، دار ءَ پدا شاں کلر جتا چے کتا نا۔ بہرحال فیوچر فلم بوتا۔ 2، 3 گھنٹے فلم باقاعدہ۔ اچھا۔ دو معصوم نام ہے ایشی۔ دو معصوم۔ مطلب گوشگ مقصد ایشی کہ ہما ٹائم منی رجحان شاعری ءِ واسطہ منی رجحان بیتا۔ پرچا سئے، اے منی کلا گانا ہے تا، امام بخش مجنوں جتا۔ موسیقار اشی دھن بنائے تا شوکت سبزلا۔ گڑا ہما ٹائم بھی میں رجحان بیتا، منی کلا ہما ٹائم فلم کسیا نہ بنائے تا بلوچی توکا۔ منی حیالا۔ اچھا، اشیا چہ پیشتر دگہ گپے جنگ لوٹاں۔ اشیا چہ پیشتر کیمرہ مئے گھر نہ بیتا نا، گڑا آئیڈیو کیسٹ نا، آئیڈیو، اے ٹیپ ہے، آئیڈیو کیسٹ توکا ما ڈرامہ کتا۔ ادا منی لال بخش منی ناکو چک، ترو چکے۔ ہما ڈرامہ تو وقار پتے۔ اچھا جی۔ اے منی ترو چکے نا، اشیا لا شوق بیتا۔ اے پدا ٹیلی ویژن بھی یک دو ڈرامہ اشی کار کتا۔ ہما ٹائم 70s، میں 75، 76 سے گپ جن گیا۔ اے ٹائم ما کیسٹ کتا، ویڈیو، آئیڈیو کیسٹ۔ مطلب تو گپ جن گیا، تئی رول ہے نا۔ من تئی مطلب برات رول ہے یا اے گنڈا گردے رول ہے۔ ڈرامہ، آڈیو ڈرامہ بوتا شما؟ آڈیو، آڈیو کتا، ہما ٹائم کتا۔ گڑا اے مئے فلم مئے بنے دو معصوم نا، اشی ءَ را پدا کمال ایرانی بھی پیش داشت۔ نو کمال چے ہرچی کشی مسئلہ نہیں۔ اچھا۔ اچھا، عیسیٰ بلوچ، شمئے نگاہ ءَ شاعری چی ایں؟ بقول منیر نیاز یک سوال کو نا، شاعری چی ایں؟ شعر نامعلوم سے معلوم تک کے سفر کا نام شاعری ہے۔ اچھا۔ بلے لہتے گوشی شاعری غیبا چے کہ منی خیال ءَ درا سماجی یک حصہ ہے شاعری بھی۔ اچھا، دگہ ادب مطلب ہے کہ تو مطلب چی گوشت نی شاعری تو یک سماجی یک حصہ ہے منی خیال ءَ تو اشی تو وترا ڈسکرائب کت کنے مردم میں وتی سر ہے نا کہ لہتے وترا رائٹ نثر تو زیادہ ڈسکرائب ایزی فیل کا، جی ہاں۔ لہتے شاعری تو ایزی فیل کا۔ بلے شاعری پرچہ مردم ءَ را اٹک جلدی کا نا، دو مصرع توکا پدا اشی اوزان کاینت، اشی بحر کاینت، ہرچ مردم ءَ را وانگ ءَ بھی ایزی لگی نا۔ جی ہاں۔ اشی توکا یہ مصرع نے مردم زیادہ اپیل کنتے یارا۔ آ پرچہ بقول کئی اشی دریا کو کوزے میں بند کرنا۔ بند کرنا۔ دو مصرع تو شریں خیال ہے پیش کنتے۔ اور منا یاد بھی میں کوئٹہ ایک ایم بی اے کلاس کنگا تھا، ہمارا کنائن گیا تھا کمپنی۔ گڑا اشیا یک سوال ہے جس کو گوشی تو جو استے بزنس لانچ کرنے کے واسطہ ہما سائن بورڈ ہے نا، سائن بورڈ بنے نا، نو سائن بورڈ واسطہ یک سلوگن بھی دے۔ کئی سلوگن زیادہ اٹیٹ کن، پریکٹیکل ہے نا، میں تو کم چیز ہوگا۔ گڑا تو یقین کرے نا، اودا انگریزی ہے نا، اودا چے اردو خیر نہیں۔ گڑا ما انگریزی توکا یقین کا انگریزی توکا لکھے نا، دو جملہ، دو لائن لکھے، بلے ما اشانا وزن توکا آورت۔ مطلب شر یک چیز تعریف کنگے نا کہ بھائی یک مینوفیکچر یک چیز ہے تو با کنگے یا تو پبلک توکا آرگے۔ تو اچھے سلوگن ہے بلے کہ سائن بورڈ آف فٹ میں بھی مردم اٹیک بہ اشی سرا۔ گڑا من اشی توکا اوزان توکا آورت، دو مصرع توکا۔ لہتے مردم آ وڑ لکھ کے چو سجے وہ شاعری چے بیش نظر نا۔ بلے منی یارا سک لائک کتے۔ منا شی تو چون چیا لکھتا؟ مگر منی ذہن اتکا نا کہ شاعری جو سے ردمیٹک ہے نا، آ مہلوک ءِ ذہن ءَ جلدی نندی۔ نثر ہما وڑا تیگو نشت نہ کنتی ذہن ءَ۔ نی ہمے وجہ سے من شی that's good. منی یارا پسند کتے۔ اچھا۔ گوشی ما تو شے کہ شاعری تئی سوال شے کہ شاعری وت بیسیکلی چی ہے نا؟ چی ہے؟ شاعری منی کہنا تئی وتی منیر نیازی والا گپ ہے کہ یک انچیں سفر ہے نا، انون سفر ہے کہ تو آئی ءَ اچیو کنگ رندے، آئی ءَ زیرگ رندے۔ نی بی نبی آواں دگہ گپے۔ بہرحال بیسیکلی شاعری وتی جند دوستیں کہ سماجی عمل ہے، سماج ءَ چہ ہٹ کرنے کوئی بھی چیز بھی۔ عیسیٰ بلوچ شاعری پرچے کن؟ عیسیٰ بلوچ بزگ دگہ ہچی نزان۔ شاعری کنتے ہو۔ شاعری ما گوشاں نا، شاعری ما بہت ایزی فیل کنا ہوں۔ بچہ ما گوشاں منی گورا ہرچی ہستے نا، ما ہرچی زاناں یا نزاناں ہر چیزے۔ کم از کم تو ہرچی وانے، شریں مردم گوں نندے، گپ جنے، تران کنے، ہرچی تو فیل کنے سوسائٹی بارو۔ تو ایک سماجی، مطلب سوشل اینیمل ہے نا انسان۔ بلے اینیمل ءَ چہ کمے دیم ترے، باشعور ہے۔ مطلب وتی شعور ءَ پیش دارگ ءِ واسطہ تو بینگ باشعور یعنی کانشیس، ٹو پروو یور سیلف، مطلب وترا پروو کنگ ءِ واسطہ نا منی ذمہ داری ہے۔ بینگ اے ہیومن نا منی ذمہ داری ہے کہ ما یک سوسائٹی ءَ را، یک وتی ماحول ءَ را، وتی قوم ءَ بھی، وتی ہر چیزے نہ چیزے بدے۔ جی۔ ہر چیز تو دات کہ زر ور ما دات نہ کنے، ہمیں زانتکاری اگا ہستے، میں شیئر کرنے۔ منتوار، منتوار۔ History maker Balochi.